في هذه الصعب في كل الصعب وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طورا وتمتعه فيها طويلا. صل على محمد وآل محمد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. اللهم صل على محمد وآل محمد. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. سبحان الله سبحان الله سبحان الله. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. سبحان الله سبحان الله سبحان الله. الله الله أكبر. الحمد لله وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. بحول الله الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سبحان الله سبحان الله سبحان الله. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. سبحان الله سبحان الله سبحان الله. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. سبحان الله سبحان الله سبحان الله. الله أكبر. بحول الله. Yeah.
Hey,
سبك جب بازار شام آیا اسلام سے وفا ہے شبیر تیرا ماتم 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 وفا ہے شبیر تیرا ماتم Thank you.
ماتم اسلام سے وفا ہے شبیر تیرا ماتم اسلام سے وفا ہے شبیر تیرا ماتم اسلام سے وفا ہے شبیر نے خود کیا ہے شبیر تیرا ماتم اسلام سے وفا ہے شبیر Yeah.
کی شان رہ دے عدل کی بنیاد ہے صرف نارا ہی نہیں ہے خیر زانے کی دوریا کہ گہرا اکبر کیسے دیکھے تجھے بھلا مادر زخم سینے میں ہے گہرا اکبر کیسے دیکھے تجھے بھلا مادر زخم سینے میں ہے گہرا اکبر کیسے دیکھے ہے
ہوتا رہا پھر آدھے گھنٹے بعد آؤں گا میری تقریر میں. Thank you.
گئی زارا اے علی کاش مر گئی ہوتی ایسی حالت نہ دیکھتی میری اے علی کاش مر گئی ہوتی ایسی حالت نہ دیکھتی میری Hey!
سیدی یا عباس یا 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 سیدی یا عباس تو ہر دم پیغام ہر دم صدر کو پڑھے گا ہر دم لبیک یا مہدی لبیک یا مہدی
فن کو جا رہے ہیں ہم کہاں چھوڑ کر یوں بے کفن کو جا رہے ہیں ہم کہاں چھوڑ کر یوں بے کفن کو جا رہے ہیں ہم کہاں الوداع کہنا رہی اب ہم نے کہنا Thank you.
الصلاة والسلام على رسول الله وعلى آله الطاهرين وعلى سادة المقربين وعلى جميع الشهداء والمرسلين أما بعد فقد قال شهيد كربلاء إمام مظلوم إمام حسين عليه السلام مثلي لا يبايع لمثله